زیاده دئدی: «ای خانه‌خراب، عقلیوی باشدان آلیب پنجه‌ی تعزیر شراب. ائیله‌ییرسن ده گؤروم سن منی آیا نه حساب؟» سهیل جان، من سپهر شرفین شهشه‌دا اولدوزویام. غیرتیمدن خبرین یوخدور، علی‌نین قیزی‌یام. غیرتیمدن خبرین یوخدور، علی‌نین قیزی‌یام. دئمیرم گلشن عصمتده برازنده گولم. ائوی داغیلان، سیندیرا بیلمه‌سم الان سنی، زینب ده گولم. کاش بیله‌یدینیز، کاش بیله‌یدینیز کی، حسین عرصه‌ده وحشت ائله‌مز. بابا، فاطمه اوغلودور، هند اوغلونا بیعت ائله‌مز. هند اوغلونا بیعت ائله‌مز. قورتاردیم، حاجی اصغر، زحمتینی باغیشلا. فیکرین اولسا، فیکرین اولسا گله‌سن مدرسه‌ی عرفانه، او یارالی باشا بیر باخ کی، باتیبدیر قانه. باخما قرآنه، او باش آیینه‌دیر قرآنه. اونا لبیک دئییب تک‌تک سلول تنیم، کول توتان گؤزلری سرمایه‌ی عشقیمدیر منیم. قالدی عریان بدنی قوملارین اوسته، یانییام. خیمه‌لر یاندی، کول اولدو، هله من اوتلانییام. او باشین صاحیبینی 55 ایلدیر تانییام. فرصتیم اولمادی بیر گؤز دولوسو آغلاماغا، گئدیرم ناقه‌لر اوستونده عزا ساخلاماغا. بخته باخ، دوغدو منی فاطمه گؤز باغلاماغا. گئجه‌لر قارداشیما آغلارام اولدوزلاریلان، گونوزو اصغره لای‌لای دئیه‌رم قیزلاریلان. کلمه‌ی دعای من، منی باغیشلارسینیز، آللاها آند وئریرم، خانیم زینبین او یاریم گونون ارزینده آغاران ساسلانینا هامینین اوره‌یینین مطلبینی وئرسین ان‌شاءالله. دئدی: «ظالم، دست کم توتما بو غارت‌زده دردانه‌لری. بونلارین عشقی سالیب حیرته پروانه‌لری. باخما، یوخدور هله گیسولرینین شانه‌لری. او قدر قمچی ووروبلار بونلارین باشلارینا، وورماق اولماز هله شانه نئچه گون ساچلارینا. بو اوشاقلار کی گؤره‌یسن بئله پربسته‌دیرلر، زینبین هدیه‌سیدیر، یارینه گولدسته‌دیرلر. آیاق اوسته بونلاری